پيرن کي اتي ئي روڪي ڇڏ. تون ايترو سڄو هي ڪر هتي ئي بيهه رهه، هتي ئي بيهه رهه. تون ايترو معتبر ٿي ويو آهين جو اسان جي خلاف آواز ٿو اٿارين. هتي ئي بيهه رهه. تون ايترو معتبر ٿي ويو آهين جو اسان جي خلاف آواز ٿو اٿارين. اري تو اڃا اسان جي بدتميزي تو اڃا منهنجي بدتميزي ڏٺي ڪٿي آ؟ اڙي تو اڃا منهنجي بدتميزي ڏٺي ڪٿي آ؟ تو هڪ چڪر اڃا بنائي آخر ۾ تو جهٽ جا تو اڃا منهنجي بدتميزي ڏٺي ڪٿي آ ڄٽ جا پٽ. اڙي تنهنجي اڙي تنهنجي اها جرئت ڪيئن ٿي جو تون منهنجي سامهون اهڙي اوچي آواز ۾ ڳالهائين.